والعاقبة للمتقين. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وآله الطيبين والطاهرين وأصحابه الكاملين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبي. صاحب صدر، گرامی قدر، معززین حاضرین، حضرات علماء کرام، بنات خانہ نظام، کافی دن ہوئے نے فاضل جلیل عالم نبیل حضرت مولانا صاحب دادا قاری ظفر حسین ظفر صاحب دی ملاقات پرائیویٹ ہوئی. اتھے اس تقریب دا پروگرام بنیا، میرے ذمے لگایا گیا کہ حضور سیدہ النساء فاطمہ الزہرا لفظ جگر مصطفیٰ راحت جان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شان بیان کرنا ہے، کیونکہ حضور دا وصال تیسری ماہ رمضان ہویا ہے. وقت بڑا قلیل ہے، میرا دل کرتا سی کہ دو گلاں ماہ رمضان دیاں کیتی جاندیاں تاکہ یہ برکت والا مہینہ. اللہ فرماتا ہے: شہر رمضان اللہ جی انزل فی القرآن. رمضان دا وہ مہینہ ہے جس وچ قرآن آیا. سبحان اللہ، ذرا ذوق نہ دو. سبحان اللہ، حضور کس مہینے وچ قرآن آوے اور رمضان بن جائے، اور جس مہینے میں صاحب قرآن آوے اور رمضان دی بھی جان بن جائے، اور جی یاد دے وچ آیا اننا انزلنا فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. ہم نے اس قرآن کو لیلۃ القدر میں نازل فرمایا. اے مخاطب، تو جانتا ہے لیلۃ القدر کیا ہے؟ لیلۃ القدر خیر من الف شهر. قرآن پڑھا جائے تو داد ملنی چاہیے. جس وقت ایمان والوں پر قرآن پڑھا جاتا ہے تو ان کا ایمان اور زیادہ ہو جاتا ہے. ہم نے اس قرآن کو لیلۃ القدر میں نازل فرمایا، اور اے مخاطب، تو جانتا ہے لیلۃ القدر کیا ہے؟ خود بیان کرتا ہے، جواب دیتا ہے: لیلۃ القدر خیر من الف شهر. جس رات میں قرآن آیا ہے وہ ہزار مہینے کی عبادت سے افضل ہے. جیڑے مہینے میں قرآن آوے اور رمضان بن جائے، اور جیڑی رات میں چاہے وہ لیلۃ القدر بن جائے، اللہ
اللہ اکبر مسلمانوں خضرا خیال فرماؤ یہ ہن لیلۃ القدر جیڑی ہے اے حدیث ہی منادے دیوبندی بھی منادے شیعہ بھی منادے ریڈیو بھی منادا ٹیلی ویژن بھی منادا اے سی بھی منادا وی سی آر بھی منادا ساری کائنات منا او میاں جس رات وچ قران آیا او رات تا منادے ہو مگر اس رات نو کیوں نہیں منادے جس رات وچ صاحب قران آیا ہم نے اس قرآن کو لیلۃ القدر میں نازل فرمایا اور اے مخاطب تو جانتا ہے لیلۃ القدر کیا ہے خود بیان کرتا ہے جواب دیتا لیلۃ القدر خیر من الف شهر جس رات میں قرآن آیا ہے وہ ہزار مہینے کی عبادت سے افضل ہے جیڑے مہینے میں قرآن آوے اور رمضان بن جائے اور جیڑی رات میں آئے وہ لیلۃ القدر بن جائے اللہ اکبر مسلمانوں خضرا خیال فرماؤ یہ ہوں لیلۃ القدر جیڑی ہے اے حدیث ہی منا دے دیوبندی بھی منا دے شیعہ بھی منا دے ریڈیو بھی منا دا ٹیلی ویژن بھی منا دا اے سی بھی منا دا وی سی آر بھی منا دا ساری کائنات منا دے او میاں جس رات وچ قرآن آیا او رات تا منا دے ہو مگر اس رات نو کیوں نہیں منا دے جس رات وچ صاحب قرآن آیا بن رہا تھا مصطفیٰ جس مہینے میں آئے حضرت جی یہ مہینہ بڑی برکت والا ہے اور تیسری ماہ رمضان میں سیدت النساء فاطمہ الزہرا لخت جگر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی کا بھی سال ہویا ہے اور میرے والے توجہ کرو کیونکہ اہل بیت مصطفیٰ ہے فرماؤ گے تو ایمان وجد کرے گا عرش مولا تے جائے گا حضور نے فرمایا مشکا شریف کی حدیث سے بلا کی عمل کرنا ہے جب جب میں جنت میں جاتا ہوں سمیت الفانا لیک بین جدر جنت جب میں جنت میں جاتا ہوں تیرے جوڑے کی آواز سنتا ہوں یہ میرے نبی کا غلام ہے آپ نہیں سمجھے یہ میرے نبی کا غلام ہے فرمایا تو کیا عمل کرتا ہے جب جب میں جنت میں جاتا ہوں تیرے جوڑے کی آواز سنتا ہوں اور جو کلمہ پڑھ لے غلام اس کا یہ مقام ہے اور جو خون مصطفیٰ سے بچی بہ رہا ہوئی جس کا خون خون مصطفیٰ ہو جس کی شان شان مصطفیٰ ہو جس کی بان پانے ہو اللہ فرماتا کل اسالکم علیہ اجرا مابو فرما دی امتیاں نو میں تہاڈے کول کچھ نہیں منگدا میں تہاڈے کول نبی ہو کے منگن لگ جاوے گل وی تے چنگی نہیں ہے اور پھر یہ منگن والی جی چیز ہے یہ بندے نے دور کر دی نیڑے نہیں لے اوندی تسی میرے کول ایک واری آو میں تہاڈے کول منگا تسی دور ایک دن آ جاؤ گے دوسرے دن پھر میں پوچھا گا یار فلانی چیز لے اونی سی تو آ کے گا مولوی یار آ گڑی منگی جاندا ہے میرے کول جانا ہی چاہیے نہیں اللہ نے فرمایا محبوب تو دیون واسطے ہے لین واسطے نہیں آیا اللہ سالکم علیہ اجرا محبوب فرما دے میں تہاڈے کول کچھ نہیں منگدا میں تہاڈے کول کچھ نہیں منگدا میں تانوں ایمان دیتا ہے میں تانوں عرفان دیتا ہے میں تانوں قران دیتا ہے میں ہی رحمان دیتا ہے میں تانوں جہنم وچ کڈ کے جنت ولے لے گئی میں اس دے بدلے کچھ نہیں منگدا میں تانوں ایمان دیتا ہے میں تانوں سب کچھ دیتا ہے اللہ سالکم علیہ اجرا نہ مہانہ منگنا نہ فسلانہ منگنا نہ زہرانہ منگنا نہ اسرانہ منگنا اور میں کچھ نہیں منگدا میں کچھ نہیں منگدا بلکہ منگے کیوں اللہ تو فرماتا وا وجدا کائنا فاغنا محبوب اساں نے تینو حاجت مند پایا تیرا فرماندا غنی کر چھوڑیو
اللہ فرمانا میرا محبوب غنی واللہ غنی وانتم الفقراء. اللہ غنی ہے تے تسی فقیر ہو. اللہ فرماندا میں بھی غنی ہاں میرا یار بھی غنی ہے. اور آلے نے پتہ لگا ساڈا نبی غنی ہے کیونکہ اعلان کرن والا رب ہے. سبحان اللہ. اے حاجت مند پایا غنی کر چھڑیا. اور والے نے جھولیاں پھیلا کے کھڑے ہو گئے. یا رسول اللہ اپنی صداقت دا صدقہ دے دے, اپنی عدالت دا صدقہ دے دے, اپنی سخاوت دا صدقہ دے دے, اپنی دولت دا صدقہ دے دے. سائی بال والے نو پتہ لگ گیا, منتے بن کے کھڑے ہو گئے. پاکستان والے نو بلا پتہ لگ گیا ساڈا نبی غنی ہے. افغانستان والے, امریکہ افریقہ والے نے پتہ لگ گیا ساڈا نبی غنی ہے. غنیاں دے عطا فرما. جس ویلے تھوڑی بن گئے کھڑے ہو گئے, حضور نے عرض کی دی یا مولا کہ نا دا اعلان تو کیتا ہے, منگتی ساری دنیا بن گئی. مدد فرمائی تے منگتیاں دی فیور فرمائی. فرمایا سنیا جیڑا جو منگتا بن کے آیا دے دے نا. منگتے خالی ہاتھ نہ لوٹے, کتنی ملی خیرات نہ پوچھو. ان کا کرم ہے ان کے کرم کی بات نہ سنو. ہر مل گیا تو ان کا کرم ہے ان کے کرم کی بات نہ پوچھو. صاحبزادہ صاحب نے تے انجمن والے نے میرے نبی کریم علیہ السلام نے دربار وچ ہاتھ جوڑے تے دعوت دیتی, یا رسول اللہ اسی زور دی دعوت میں کرنی. ایک کملی والے تشریف لیا, اللہ اکبر, سخی آندا وی ہے زیارت وی کرواندا ہے. مینوں وی پتہ لگ گیا کہ دو جہاناں دا سردار آمن والا ہے. اللہ اکبر. تے پھر واوے کیوں نہ جن کی محفل دلوں میں سجی ہے, خود وہ تشریف لائے ہوئے. ایک جگہ میں بھاگ پہ کہتا میں کہ میرا نبی آ گیا. وہ مولوی نے ڈر رکا لگ کے میں یہ حضور کیوں نہیں آئے. میں رات تقریر ہو رہی تھی, باہر لوگ کی پہ بیدے سن. میں کہ نظر نال ویکھو کتھے جاندی نظر. انہوں نے آکھا ستارے وی نظر پہ. میں کہ ستارے کتھے نے, اگے پہلے آسمان نے. میں کہ زمین تو پہلا آسمان, 500 سال دی رات. ذرا حضور غور فرماؤ, آپ بڑے سمجھدار لوگ ہیں. زمین تو پہلا آسمان 500 سال دی راہ ہے. تیری اکھ دے نور دا اے عالم ہے کہ اگر ایک لحظے دے واسطے اٹھاوے تے 500 سال دا راہ چیر کے نکلدا. جب تیری اکھ دا نور او 500 سال دا راہ چیر کے نکل جاندا, مگر مدینہ تے آ کھڑا ہویا ہے. جب لیا نام میں نبی میں نے دعا سے پہلے, جب لیا نام میں نبی میں نے دعا سے پہلے, میری آواز وہاں پہنچی سبا سے پہلے, میری آواز سبا سے پہلے. اللہ اکبر. مسلمانوں, میرے نبی کریم علیہ السلام دا ایک کمال ہے. حضور علیہ السلام کی کتنی دولت ہے. فرمایا وجدہ کائنن بھاگنا, جو منگتا آ جاوے
ایتھن وم سائلا فلا تنہ فرمایا ماں بو نوح علیہ السلام نے ایمان دے بدلے کچھ نہیں منگیا ایو یا کہو ان ندریا الا اللہ میں اگر کچھ لینا ہے تے اس دین دے بدلے ایمان دے بدلے اللہ کو لواں گا ابراہیم علیہ السلام نے بھی یہ گل آکی یوسف علیہ السلام نے بھی یعقوب علیہ السلام نے بھی موسیٰ علیہ السلام نے بھی آکیا امت میں تھانے ایمان دے بدلے کچھ نہیں منگدا عیسیٰ علیہ السلام نے بھی یہ آکیا اے امت میں ایمان دے بدلے کچھ نہیں منگدا مگر جس ویلے میرے نبی دا واری آئی پر میں محبوب میرے ایمان دے بدلے اس دولت دے بدلے کسے نبی کوئی شے نہیں منگی اپنی امتیاں کول میں تینوں اجازت دینا کچھ تاں کہے نہ کچھ تاں کہے نہ انہاں نوں اللہ اکبر حضور نے فرمایا کلا سالکم علیہ اجرا او میرے امتیو میں تہاڈے کول کچھ نہیں منگدا مگر ابو بکر آوے تے صدیق میرے دروازے تو بندا ہے سبحان اللہ عمر آوے تے فاروق میرے دروازے تو بندا ہے عثمان آوے تے جنوران میرے دربارے تو بندا ہے علی آوے تے مشکل کشا میرے دروازے تو بندا ہے فرید آوے تے گنجے شکر میرے دروازے تو بندا ہے علی حجویری آوے تے داتا شاہ میرے دروازے تو بندا ہے آج میری آوے تے ہند الولی میرے دروازے تو بندا ہے اور غوث اعظم آوے تے میرے دروازے تو بندا ہے نہیں منگدا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں کچھ نہیں منگدا رب نے آگیا کچھ تے انہاں نوں آگ فرمائی الا المودۃ فی القربٰ اے امتیو میں ہور کچھ نہیں منگدا مگر میرے پیاریاں میرے قریبیاں نال پیار کریا جی سبحان اللہ قرآن دی روح دے نال اہل بیت دے نال محبت کرنی فرض ہے سبحان اللہ الا المودۃ فی القربٰ میں کچھ نہیں منگدا ہور تہاڈے کولوں میں ایو ہی منگنا کہ میرے اہل بیت نال پیار کریا جی اور میرے نبی نو اہل بیت نال محبت کتنی ہے سبحان اللہ سبحان اللہ حضور کھڑے نے حدیث اور سیاست وچ موجود ہے جا الحسن حضور نے کمبل دے تھلے دی سبحان اللہ ثم جاء الحسین سبحان اللہ تیری ماں حسین ہے فادخل معاہ پھر کملی دے تھلے ثم جاء الفاطمہ پھر خاتون جنت فاطمہ دوزارا آ گئیاں پھر انہاں نوں کملی دے تھلے ثم جاء علی پھر پیارے علی آ گئے اسے بھی کملی دے دی دوروں ویکھن والا ہن ایو ہی ویندا ہے بے اکلا ہی میرا نبی ہے اور پنج دن میرے مصطفیٰ دے وچ گم ہو گئے کعبہ دین بنا پنج اسلام کی پنج تن اور غور فرماؤ اسی کوئی شیعہ نہیں قسم خدا دی مگر اس دروازے تو بغیر گل بھی کچھ نہیں نہ پڑھنی بنا پنج اسلام کی پنج تن بنا پنج توجہ ہے سمجھ آ رہی بنا پنج اسلام کی پنج تن حسین و حسن اور علی و ولی میرا غور فرما بنا پنج اسلام کی پنج تن حسین و حسن اور علی و ولی جہارم بطول اور پنجم رسول آرم بطول اور پنجم رسو جہاں کو ہے ان سے ہدایت ملی جہاں کو ہے ان سے ہدایت ملی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی ام المومنین محبوبہ محبوب خدا تو پوچھیا گیا اے اماں مسلمانہ دی ماں سانو وہ بندہ دس جیڑا شکل وچ سیرت وچ صورت وچ میرے نبی دی بہت مشابہ فرمایا سب تو سیرت وچ تے صورت وچ تے بدر مصطفیٰ جڑی بن کے آئی او خاتون جنت آئی یہ شکل ویکھنیاں تے خاتون جنت نو وی تے جے سیرت ویکھنیاں تے خاتون جنت نو وی جے کردار ویکھنا تے خاتون جنت نو وی میرے والے توجہ کرو اے سیاستاں دیاں حدیثاں نے ساڑیاں سنیاں دیاں حضور علیہ السلام باہر جاندے تے سب تو پیچھے خاتون جنت دے کھڑ جاندے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ غور فرما حضور جاندے باہر تے سب تو پیچھے
خاتون جنت دے گھروں ودا ہو کے باہر جانے کہ جے کر مدینے سب تو پہلے روندے تے خاتون جنت دے گھر وچ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اظہار کر دیا آن تھا یوسف تو کون ہے تو یوسف ہے میں آنا یوسف ہاضا یہ میرا بھائی میں یوسف ہوں میرے ابے کا کی حال ہے دستا کچھ نبی نے آ کے میرے کو نسخہ کی روشن ہو جان گیا انہوں نے آگے جھوٹ دیو فرمایا اس حبوب کمی سی اس حبوب کمی سی اے میری کمی سی آؤ شرک والے کتنے نے شرکی جنہوں نے فرکی پھیری اس حقوق بے کمیسی میری کمیس لے جاؤ کسی ساجے ماجے دی نہ لے جاتا ہے قرآن کہتا ہے اس حقوق بے کمیسی فعلقوہ علی وجہ ابی سبحان اللہ خراب تا اکھاں سمجھے انج نہیں آ کے علی عین ہے ابھی میرے ابے دیا اکھان تے پایا جے نہیں علی وجہ ابی اے میری کمیز میرے ابا دے اکھان تے پایا نہیں پایا جے فرمایا چہرے تے پایا میں آگیا دو عالم تصور وچ ہاتھ جوڑ کے عرض کیتی حضور تسی نبی ہو اکھان وچ نظر تا نہیں آندا تسی آکھو اکھان تے پاؤ تسی چہرے تے کیوں فرمایا اکھان نال سارے پتراں نوں ویکھنا تے منہ دے نال صرف مینوں ہی چمدا سبحان اللہ میرے ابے دے یا تے بصیرا یا تے دا فائل کمیس ہے رب نہیں قسم خدا دی کسے مولوی تو جا کے مانا پوچھو قرآن دا اے میری کمیس میرے ابے نوں اکھاں دے دے گی یوسف دی کمیز دے سکدی ہے تے فرید کیوں نہیں دے سکدا سبحان اللہ کملی والا کیوں نہیں دے سکدا سبحان اللہ ابونے جنت کیوں نہیں جنت دے سکدی سبحان اللہ ایک اور گل کراں بڑے لوگ سمجھدار ہوندے ہو کہ اج کل دا تے زمانہ ایک کمیز میرے جسم دی جز ہے بولے میرا جسم ہے نہیں ضرور بولو تے سیکھو جائے نہیں اے میرے جسم دا جز ہے اے میرے خون وچوں بنی ہے اے میرے والاں وچوں بنی ہے اور جیڑی نبی دے جسم نال لگ جاوے اوے نبی دی جز نہ ہووے اوناں وچ برکتاں آ جانیاں ہن تے جیڑا نبی دے وچوں جمیا ہووے نبی دے وچو جمی فرمایا الفاطمہ تو بذہ تم منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے سنو گے تے قسم خدا دی حیران ہو سب سیاستہ وچ حدیث موجود ہے حضور علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ فاطمہ تو زہرا دی تے دو جہاناں دا سردار استقبال واسطے کھڑا ہے ایو جی دی جمی ہے کسے پتا پتا بڑا کام کرنا
حضور خاتون جنتانیاں تے دو جہاناں دا سردار سید المرسلین رحمت اللہ العالمین استقبال واسطے کھڑے حضور آون تے ابو بکر کھڑا ہو جائے حضور آون تے فاروق اعظم کھڑا ہو جائے حضور آوے تے صدیق اکبر کھڑا ہو جائے حضور آوے تے عثمان غنی کھڑا ہو جائے میرا نبی آوے تے مولا علی کھڑا ہو جائے میرا نبی آوے تے مہاجر کھڑے ہو جائے میرا نبی آوے تے انصار کھڑے ہو جائے میرا نبی آوے تے جبریل کھڑے ہو جائے میرا نبی آوے تے اسرائیل کھڑا ہو جائے میرا نبی آوے تے 1,24,000 پیغمبر کھڑا ہو جائے نبی کی لاڈلی بیوی علی کی ماں شہیدوں کی سبحان اللہ سخی فاطمہ نے سخاوت فاطمہ نے سبحان اللہ امام فاطمہ نے امامت فاطمہ نے قاری فاطمہ نے قرات فاطمہ نے شہید فاطمہ نے شہادت فاطمہ دی مصطفیٰ فاطمہ دا مصطفی فاطمہ دی او خدا فاطمہ دا خدائی فاطمہ دی نبی کی لاڈلی بیوی علی کی ماں شہیدوں کی نبی کی لاڈلی بیوی علی کی ماں شہیدوں کی جہاں جلوہ نبوت کا ولایت کا شہادت کا خاتون جنت جڑی نبی دے گھر پیدا میرے والے توجہ کرو اسی کیوڑے نوں سنگنے چبیلی دا عطر سنگنے گلاب نوں سنگنے خس خس نوں سنگنے خاتون جنت دے پسینے نوں میرا نبی سنگنے ابا جی کیوں سنگنے فرما بیٹی تیرے وچوں میرے جنت دی خوشبو ایک دن میرے نبی نے تقریر فرمائی بھائی سیدنا سلیمان علیہ السلام ساری دنیا دی کائنات دے نبی دی سن تے بادشاہ بھی سن آپ نے اپنی صاحبزادی دی شادی کی تھی تے حضور نے فرمایا جو چیز دنیا دی سی نبی نے اپنی دھی نو دتی جو چیز دنیا دی سی جن دی زمین و آسمان وچ بادشاہی ہو جس دی آنکھیں ہوا چلدی ہو جن دی آنکھیں پرندے لگدے ہو وہ کچھ کی کچھ نہ دھی نو دتا ہوئے پیارے علی المرتضیٰ حضور دا واہ سن کے نہ دکھا رہا ہے فرمایا خاتون جنت دی اج تیرے ابا جان نے واہ فرمایا ہے یقین فرمایا حضرت سلیمان نے اپنی بیٹی دی شادی کی جو جہان دی چیز سی تو دیتی خاتون جنت دے ذہن وچ کدھر خیال آ گیا کہ اے میرا او مشکیزہ تے نہیں علی ویکھدا اللہ خود تری چار پائی تے نہیں ویکھ رہا او چمڑے دا گدا تے نہیں ویکھ رہا خاتون نے جنن چپ کر دی اللہ اکبر رات پئی خواب دے وچ دیکھیا حضرت علی المرتضیٰ کو خواب آیا خواب دے بعد سو نہ سکے اٹھ بیٹھے تھے خاتون جنت دے دروازے تے آ گئے انتظار میں بہ گئے فرمایا خاتون جنت کی میں خواب دیکھے میرے سرتاج تساں نے خواب کی دیکھے فرمایا میں یہ خواب دیکھے کہ تم جنت دے تخت تے بیٹھی ہزارہ حور و غلمان جڑے ہاتھ بن کے کھڑے ایک بڑی خوبصورت لونڈی ہے تیری میں پیاس لگی ہے میں کیا خاتون جنت میں پیاس لگی ہے
تسان اشارہ فرمایا تے او لڑکی جیڑی لونڈی سی نا سب تو زیادہ خوبصورت سبحان اللہ او اٹھیے اس نے پیالہ پانی دا بھریا تے میری خدمت وچ پیش سبحان اللہ فاطمہ مینوں پتہ نہیں لگا او لونڈی کون سبحان اللہ یار علی اے اوہی لونڈی اے سلیمان دی لڑکی سبحان اللہ دنیا حضور علیہ السلام دے درس نبوت وچ پڑھن والی فاطمہ میدان ہوئے گا قیامت دا دن ہوئے گا سوے نیرے تے دن نہ جائے ساری کائنات اللہ تش کر آواز آئے گی یا علی المعشر غدو ابصارا ہوں اپنی اکھاں بند کر لو ماشر والے اپنی اکھاں بند کر لو مولا وجہ کی ہے فرمایا میرے محبوب دی شہزادی دا گزر ہو رہا ہے اللہ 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 فرمایا میرے جس کا آن چلنا دیکھا مہو میرے نے علامہ اقبال کہتا ہے اگر تم بھی خاتون جنتی غلام ہو جائیں تو تیری گود بچ حسین پلے فرمایا جس کا آن چلنا دے کھاما ہو میرے اس ردا اینو ذات پیلا کو سلام فرمایا جس دے دوپٹے نو نہ چن دے دیکھیا نہ سمجھ دی جی دے صدقے جس دے پردے دے صدقے نال کائنات نو پردہ بھی دے سبحان اللہ مسلمانوں مولانا نے میری زندگی یوں لگایا ہے او وقت بہت ہو گیا یہ بھی تھوڑا کمال ہے کہ اپنے کاروبار میں خیر کہہ کے اس برکت والی محفل میں چھا جاتے ہیں میں تقریر ختم کر دیا دوسری پڑھو ضرورت مرنا ہوں مبالا کر لو مبالا یہ ہوتا ہے کہ دونوں فریق میدان وچ نکل آون اے دا اے قسم چکن یا مولا اگر میں جھوٹا تے میں مر جاواں جی اگر اے جھوٹا ہے تے اے مر جاوے میرے نبی علیہ السلام نے فرمایا کر لو مبالا یہ دن مقرر ہو گیا تاریخ مقرر ہو گئی اللہ دا محبوب علیہ السلام کسی ازواج مطہرات نو لے کے نہیں آیا کسی اور دین نو لے کے نہیں آیا کسی صحابی نو نال ہاں ہاں دور دور صحابی نے اگے میرا کملی والا لگا ہوا ہے سبحان اللہ انہاں دو انگلاں دے نال خاتون نے جنت دے لخت جیگر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ خاتون جنت میرے نبی پیچھے چل دیئے
حضور دی کملی نو پکڑیا ہے وَيَمْشِي عَلِيُّ الْخَلْفَهَا علی المرتضیٰ شیر خدا نے خاتون جنت دے دوپٹے نو پکڑیا ہے تے میدان دے وچ نکل آیا تے جبریل نے ویکھیا تے اسرائیل نے ویکھیا تے سارے ملک العالی نے ویکھیا تے ملا العالی نے ویکھیا فرشتیاں نے ویکھیا جس ویلے میرا نبی اہل بیت دے نال نکلیا انہاں نے آکھیا یوں تو سارے نبی مرتضب ہیں مگر سارے نبی مرتضب ہیں مگر سرور انبیاء گل اعتراض ہوتا ہے کہ مولانا اعتراض ہوتا ہے خاتون جنت کا دوپٹا بھی کسی نے لے گیا اج خاتون جنت میدان میں نکل آئی آمے پردے دے وچ چلو ہور کچھ نہیں خاتون جنت دے پیروں دے کھرے دے لگتے پے نے پیروں دے نشان تے آ رہے ہیں اللہ تعالیٰ نے فرمایا مابو تو انج چل تو اگے تو ہوے فاطمہ تو زہرا تیرے پیچھے ہوے علی تو فاطمہ دے پیچھے ہوے خاتون جنت تیرا قدم نبی دے قدماں تے آوے اور علی تیرا قدم فاطمہ دے میں اپنے پتر بلا لینا تھی اپنے پتر بلا میں معلوم ہوں حسن حسین نو قرآن پتر پیا کہیں جڑی اگے کسی نو نہ سنیا ہونی میں بابو مینو اس شہر کی قسم ہے جی تین مکے والد دی باپ دی
قسم ہے مینوں اولاد دی میرے پتر بھی اسے دے نام ندو ابنا نا وابنا کون حضور فرمان دے میں اپنا پتر بلانا پایا اپنے پتر بلانا اپنے پتر بلا نسانا و نساکم میں اپنی دھی بلا لینا تسی اپنی بیڑ گماز بلا وانفوزانا وانفوزاکم میں اپنی جانا بلا لینا تسی اپنی جانا بلا لو سمانا بتاہل پھر مبالہ کرو دے محبوبا کی فنا جال لانت اللہ علی القاذبین کیا دے رب دی لانت ہے اوہ عیسائیاں دا بہت بڑا پیر پادری اشرف جس ویلے محبوب خدا میدان وچ پنج تن نوں لے کے نکلیا آکھن لگا اوہ عیسائی اوہ دے مقابلے تے نہ آیا دے کنی لارا وجوہاں میں اوہ دے چہرے پیا وینا اگر دعا منگ جاون تے پہاڑ وی ٹل جان گے بڑی ذوق والی گل کہنا محمد گلستو علی روئے گل محمد پھول ہے اور علی اس کا چہرہ ہے سمجھ آ رہے چلتی ہیں رحمتوں کی ہوائیں کبھی کبھی آج بھی رحمت دی ہوا چلی لوگ فصلوں نو وہ گندم دے دن کٹتے نہیں روزے دارو آج فصل آئی ہوئی ہے دیکھیاں دی محمد گلستو علی روئے گل سنو محمد پھول ہے صلی اللہ اور علی اس کا بابد فاطمہ اندروں بوئے گل اگر مانا سمجھنے دے قسم خدا دی ایمان مدد کردا اگر یہ شعر لکھن والا میرے کول ہوندا تے میں چوں چوں کے دے پیر دھو دیتا کہندا فاطمہ اس پھول دی اندر والی خوشبو سبحان اللہ خاطر میں جنت اس پھول دی اندر والی خوشبو ہے سبحان اللہ اوے خوشبو محسوس ہوندی ہے نظر نہیں آتی نظر نہیں آتی آ فاطمہ دا فیض محسوس ہوندا نظر نہیں آتا علی دی ماں علی جمن لگا تے کعبے دا طواف کر رہی سبحان اللہ ہر بچے دا ذوق ہے کوئی ماں گاجڑی کھاندی ہے کوئی کولے کھاندی میں ڈاکٹر تو پوچھے کہ یہ بچیاں دا ذوق ہے بعض بچیاں دا ذوق ہوندا ہے اماں جی میں دنیا تے اس ویلے آنا چاہنا جس ویلے تو سینما بھی ویکھدی ہو
ਇਹ ਅਲੀ ਦਾ ਵੀ ਜ਼ੌਕ ਸੀ, ਅੰਮਾ ਜੀ ਤੂੰ ਮੈਂ ਉਸ ਵੇਲੇ ਆਉਣਾ ਚਾਹਨਾ ਜਿਸ ਵੇਲੇ ਤੂੰ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਮਾਂ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਵੀ ਕਰਦੀ, ਦਰਜ਼ੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ, ਪੈਰ ਉੱਠਦਾ ਨਹੀਂ, ਯਾ ਮਾਲਾ ਮੇਰਾ ਮਕਾਨ ਦੂਰ ਹੈ। ਇਜ਼ਾਲਤੁਲ ਖਫਾ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਾਹ ਵਲੀ ਉੱਲਾ ਨੇ ਵੀ ਇਹ ਬਾਤ ਕਹੀ, ਏਡਾ ਬੜਾ ਵੱਡਾ ਮੁਕੱਦਸ ਪੈ ਗਿਆ। ਯਾ ਮੌਲਾ ਮੈਂ ਕਿੱਧਰ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਇੱਕ ਕਦਮ ਨਹੀਂ ਉਠਾ ਸਕਦੀ, ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਜਾਵਾਂ। ਇਹ ਮੇਰੇ ਮੌਲਾ ਹੁਣ ਮੈਨੂੰ ਪਰਦੇ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਹੋਰ ਸ਼ਾਇਦ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਾਬੇ ਦੀ ਦੀਵਾਰ ਸ਼ੱਕ ਹੋ ਗਈ ਤੇ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਕਾਬੇ ਵਿੱਚ ਗਈ, ਅਲੀ ਕਾਬੇ ਵਿੱਚ ਪੈਦਾ ਹੋਇਆ। ਉਹ ਜਿਸਮਾਂ ਦਾ ਕਾਬਾ ਹੈ, ਅਲੀ ਇਮਾਨ ਦਾ ਕਾਬਾ। ਉਹ ਕਾਬੇ ਵਿੱਚੋਂ ਖੁਦਾ ਮਿਲਿਆ, ਅਲੀ ਵਿੱਚੋਂ ਮੁਸਤਫਾ ਮਿਲਿਆ। ਡਰ ਗਈ ਮੌਤ ਜਿਸ ਵੇਲੇ ਪੁੱਤਰ ਜੰਮਦੇ ਨੇ ਤੇ ਮਾਂ ਦੀ ਅਲਾਸ਼ ਮਲਾਸ਼ ਨਾਲ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਹ ਮੇਰੇ ਮੌਲਾ ਮੈਂ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋ ਗਈ, ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕਾਫੇ ਵਿੱਚ ਜੰਮਿਆ ਤੇ ਮੈਂ ਇਸ ਗੁਨਾਹ ਦਾ ਕਿਫਾਰਾ ਕਿਵੇਂ ਦੇਵਾਂਗੀ। ਇਹ ਮੇਰੇ ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਤੇਰਾ ਕਾਬਾ ਹੈ, ਕਿਬਲਾ ਹੈ, ਬੈਤੁੱਲਾ ਹੈ। ਇਹ ਬੈਤੁੱਲਾ ਹੈ, ਆਵਾਜ਼ ਆਈ ਫਾਤਮਾ ਬਿੰਤੀ ਅਸਦ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਦਾ ਨਾਮ ਵੀ ਫਾਤਮਾ ਹੈ। ਫਾਤਮਾ ਕੰਮ ਨਾ ਕਰ, ਇਹ ਬੈਤੁੱਲਾ ਹੈ, ਆਉਣ ਵਾਲਾ ਵੀ ਅਸਦੁੱਲਾ ਹੈ। ਅਲੀ ਕਿੱਥੇ ਜੰਮਿਆ? ਅਲੀ ਰੱਬ ਦੇ ਘਰ ਜੰਮਿਆ। ਇੱਥੋਂ ਮੇਰਾ ਇਹ ਮਾਨਾ ਨਹੀਂ ਕਿ ਅਲੀ ਰੱਬ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਾ ਵੀ ਅਲੀ ਰੱਬ ਦੇ ਘਰ ਜੰਮਿਆ। ਅਗਲੀ ਗੱਲ ਕਰਾਂ ਜੀ, ਮਾਨ ਵਜਦ ਨਾ ਕਰੇ। ਪੁੱਤਰ ਉਹ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦਾ ਘਰ ਜੰਮੇ, ਤੇ ਦੀ ਉਹ ਹੋਵੇ ਜਿਹੜੀ ਨਬੀ ਦੇ ਘਰ ਜੰਮੇ। ਕਦਰ ਮੰਜ਼ਿਲਤ ਮਤ ਪੁੱਛ,
جن کے بچوں کی سواری رسول مولا خاندان جو جناں دا تے کدی سالی روے نا ایڈا وڈا لے الہی بحق کے بنی فاطمہ قسم خدا دی اے ساری زمانے دا کتب گزرے شاہ ولی اللہ لکھ دینے اپنے ملفوظات وچ میں دہلی وچ جا رہا عشاء دی نماز پڑھ کے تے میں ایک شیخ سادی دا شیر گنگناندا پیا ادھا مصرا مینو نہیں آندا تے شیخ ساری حضرت جی کافی سال ہو گزر گئے فرمایا میرے میں ذہن تے زور دیتا مگر مینو وہ دوسرا مصرا نہ آیا فرمانے ایک میرے کول لمبے چوگے والا ادھی راتی کولوں وہ لمبے لمبے قدم بھرتا آیا وہ جڑا شیر مینو نہیں آندا سی وہ پڑھتا گیا تیری جالے غیب ہے یہ تو کوئی اللہ والا ہے جیڑا میرے دل دی گل پیا جان میں دوڑیا میں کیا بابا گل دا سن او بابا گل دا سن او پیچھے منہ کر کے آ گیا کی آنا ہے او دا کہ مینوں دسی تے جا تو کون ہے پر میں حمیسہ دیا سو مئیے سادی ہاں سادی دے ہن تائیں کروڑا شاگرد جے جیڑا بندہ گلستان بوستان نہ پڑھے وہ کدی مولوی بن سکدا نہیں ایڈے شاگرداں والا استاد ایڈا عالم ایڈا فاضل ایڈا شابے دا ایڈا روزے رکھن والا جس ویلے اوندی نظر گئی تے کدھرے کم نہ بنیا تے روندا روندا کہنا الہی بحق بنی فاطمہ مولا میں ویکھے نے پلو سارے ہی خالی نے جے کر نہیں بخشنا ہی تے فاطمہ دے پتر آئے صدقے پا بنی فاطمہ اگن کی مانا کرے مولانا ایندا کی مانا یا مولا ایمان تے خاتمہ کری الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان اے فاطمہ دے پتراں دے صدقے دے نال میرا خاتمہ ایمان دے کری اگلی گل جیڑی مولوی تانوں نہیں دس دے وہ کہنے نے اگر دعوت مرد کنی ور قبول اے میری دعا قبول کرے یا رد کر دے تین کو پوچھنا رہا تو کوئی نہیں تو بے پرواہ اگر دعوت مرد کنی ور قبول اگر تیری مرضی دعا قبول کر یا نہ کر منو دست دھامانے آلے دعا قبول یا نہ کر میں حسین دا دامن پکڑ لیا میں خاتون جنت دا دامن پکڑ لیا میں حسین دا دامن آج پہ سنتے ہو قسم خدا دی سائی والد شیعہ نے ہاتھ جوڑے ایک تھا وہاں ساڑے کیا کھا رہے امام بگاڑے بیچ میں آتیا میں تھا صدیق اکبر دی شان بیان کرا ہوں ہمارے قادم دی شان میں اس نے آکا جی میں یہ کرنا نا اہل بیتی ہوئے جا کریں تھے میں وہ سو آسی ماننا ہوں میں آکا جی میں علی نو مننا ہوئے میں صدیق نو مننا ہوں ہمیں میں فاروق نو مننا ہوں عثمان غنی اللہ اکبر قسم خدا دی اللہ اللہ اے میرے کملی والے محمد رسول اللہ دی اولاد ابن چھوڑ کے جانا کے واسطے ایڈا بڑا بول وی گیا اگر دعوت مرد کو نی ور کو اے میری دعا قبول کرے یا نہ کرے منو دست دامن آوے رسول منو دست دامن آوے رسول میرے ہاتھ وچ اولاد ہے مصطفیٰ دا دامن ہے میرے مولا تو میں وہ بیا گل بیا کردا سا مارا جل بحرے جل قد یعنی بینہما برلت اللہ
يخرج منهما اللؤلؤ والمرجان. توجہ کر علی اوتھی میں بیٹھا محمد گلستو علی روح گل بابا فاطمہ اندروں روح گل جو ادرش برآمد حسین و حسن اے اتار جس ویلے گل چلے جاندے نے تے پھلاں دا عطر کڈ لیندے نے پھل نہیں لبدے مڑ عطر لبدا ہے نہیں سمجھیا زمین بھی مست ہو گئی آسمان بھی مست ہو گیا مسلمانوں خیال فرماؤ اے میرے قبلی والے محمد رسول اللہ دی اولاد ہے اللہ اکبر باپ تو اج رکابے وچ پیدا ہے سبحان اللہ فاطمہ نے ارشاد دی نماز دے بعد سر سجدے وچ اللہ اللہ اکبر ہن تے سید نماز ہی نہیں پڑھدے ہن تے کتے پگڑی پھیر دے بٹیرے لڑ دے اے او گھر ہے جہدے وچ کدی فاطمہ کدی علی کدی جبریل آندا سی تے کدی جاندا سی کوئی چوڑی شاہ بنیا پھر تا کوئی موڑی شاہ بنی سبحان اللہ کوئی سمجھ نہیں آ رہی اے ہو گھر ہے کتے جبریل آندا ہے اے ہو گھر ہے جڑا نبیاں دا استاد سبحان اللہ اکبر رضی اللہ تعالی جس نے میدان وچ نکلے نے میدان کربلا حضرت علی علی اکبر دا چہرہ جڑا سی نا ہم شکل مصطفی سیابی فرمانے نے کہ سانو حضور دی زیارت دی ترسالا نا تے شوق ہوندا تے حضرت علی اکبر دی جا کے چہرہ ویکھدے حضرت علی اکبر میدان وچ کھڑا ہے تے میدان کربلا روشن ہو گیا سبحان اللہ اشکیا دی فوج نے آکھیا تو کون ہے اللہ تو کون ہے میں آکھیا آپ نے فرمایا ہاں میں تینوں دسنا میں کون ہوں دنیا کو ملی دی کی دولت گھر سے ہمارے ہے عرش بڑی چند قدم گھر سے ہمارے شاہوں کو ملا تاج و نبی گھر سے ہمارے دنیا کو ملی دولت دی گھر سے ہمارے شاہوں کو ملا تاج و نبی گھر سے ہمارے ہے چند قدم خلد بری گھر سے ہمارے پڑھتا رہا جبریل امین گھر سے ہمارے پڑھتا رہا جبریل امین گھر سے ہمارے محمد کے نواسے ہیں وطن دور ہمارا آدم سے بھی پہلے تھا جو نور ہمارا اے فاطمہ زہرا دی اولاد ہے آکو سبحان اللہ ماں نے کیویں پتر پالے دے عشاء کی اذان آئی نماز پڑھ کے خاتون نے جنت سر سجدے وچ رکھے ساری رات گزر گئی سویر میں موت نے آواز دی اللہ اکبر اللہ اکبر یا مولا خاتون نے جنت میں جام رکھی میرے مولا رات ایڈا چوکی بنائی ہے ایک سجدہ بھی پورا نہیں
گل ہے تساں بھی جانا ہے تے میں بھی روزہ رکھیا ہے تے محمد کے لیے سبحان اللہ دن محمد کے لیے زہرا کے لیے راتیں اے حسین نو جیڑا پالیا سویرے میرے نبی کو حضور پال حضور دی تربیت ایک بابا بڈھا میرے ورگا وضو پیا کرے تے شہزادیاں نے ویکھیا کدی او پیر دھوئے پہلے کدی ہاتھ دھو لے کدی منہ دھو لے تے شہزادیاں نے آکھیا بابا جی اسی چھوٹے جے ہیں ویکھے نا تو سانو ویکھ بھلا میں وضو صحیح کرنا کہ یہ میرا بھرا صحیح کر سبحان اللہ تبلیغ دا ذریعہ صدارت کر گئی ہزار مولوی آج مفتی محمود بھی آ کے کر کے غیر مار عورت نو ویکھنا حرام ہے جی ایک نظر پی جائے یک لکھ تو جائے اس آگے اصل تو ایک بار ہی ویکھیا تم کون ہو مسلمان کلمہ پڑھو وہ آئی بھی کراڑی تے گئی بھی کراڑی بابا جی جی دیکھو میں بھی اردو صحیح کرنا یا میرا برا صحیح کرنا ہے جی تبلیغ دا ذریعہ مولویاں نوں تبلیغ دا ول کوئی نہیں آندا جے کوئی غلطی وی تو بڑا بے ایمان ہے اوئے او اللہ بندا خراب چ کو میں گئے جیڑا نبی دے خلق وچ رچیا نبی نے پالیا ہویا حضرت امام عالی مقام امام حسین رضی اللہ تعالی نو پالیا سر سجدے وچ رکھا تے پوچھیا بابا میں صحیح کرنا یہ صحیح کرنا اس ویلے دونوں شہزادیاں دا انہوں نے دیکھا جو بابا کہنے لگا بیٹھو شہزادے غلطی تو میں نہیں سکتا نہیں کیا کرتا دن محمد کے لیے سارا کے لیے راتیں میری اما سمجھا رات ہی اما سمجھا دیئے ماں چنگی ہوئے تو پتر لچاؤں ماں لچی ہوئے تو پتر لنو ماں لچی ہوئے تو پتر ڈاکو ہوندا ہے ماں گندی ہوئے تو بات ڈاکو ہوندا سرکنا ہوندا ہے ماں نیک ہوئے تو پتر ولی ہوندا ہے ماں ولی ہوئے تو پتر فرید ہوندا ہے ماں نیک ہوئے تو پتر راستی ہو ماں راستی ہوئے تو پتر فرق سلطان بھگ ہوندا ہے ماں امت الجبار ہوئے تو پتر غوث اعظم ہوندا ہے ماں فاطمہ ہوئے تو پتر حسین ہوندا ہے نماز پڑھی کر رب شکر دین دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ماما لے آئیے سبحان اللہ فرید دا مصلا پہ جاندا
ماں تھلے شکر رکھے مسلا چک کے شکر کھان لگ جانا. ایک دن مسلے بابا فرید بچپن میں کھڑا ہو گیا کہ ماں نے کیا مولا میں دسیا ہے ماں اتنی گل کر کے اتنے بہ گئی. جس ویل فرید نے سلام پھیریا مسلا چکیا ساری زمین ہی شکر بنی. ماں نے سجدہ کیتا فجر دی اذان آ گئی. والذین یبیتون لربہم اللہ فرماندا بعض وہ بندے نے جنانی رات میرے واسطے گزر دی. قسم خدا دی اینے مان جی سبحان اللہ انہاں لوکاں دی رات رب کہندا میرے واسطے گزر دی. انہاں دی زنا وچ گزری آ, کسے دی شراب وچ گزری آ, کسے دی جوئے وچ گزری آ, کسے دی رات مصبا نال گزری آ, کسے دی خدا نال گزری آ. سب کچھ کھائیو اور چن چن کھائیو ماس. فرید الدین فرما دے کاکا سب کچھ کھائیو اور چن چن کھائیو مال پر دو نینا نہ کھائیو میں نفیا ملن دیا. نہ تم آئے ہو نہ تم آئے ہو نہ سب انتظار گزری ہے تلاش یار میں تلاش یار میں یہ سحر بار بار گزری ہے. میرے کو پاپ مل نہ تم آئے ہو نہ تم آئے ہو نہ سب انتظار گزری ہے تلاش یار میں تلاش یار میں یہ سحر بار بار گزری ہے. میرے کو پاپ مل چار ہی سال اٹھا دے وضو نال فجر دی نماز پڑھ. اللہ اکبر اللہ اکبر اتنے سال